Salut الوليدات مرة أخرى les élèves ديال tronc commun scientifique bien sûr. كيف ما وعدتكم في la première vidéo تكلمنا على domaine de définition, la condition pour que la fonction soit une fonction اللي هي raisonnable وعندها un sens. Donc تكلمنا على deux conditions. شنو هما les deux conditions تكلمنا عليهم؟ إذا كان عندي بسط على مقام, المقام doit être différent de 0. إذا كانت عندي la racine carrée, ce qui est à l'intérieur de la racine carrée doit être supérieur ou égal à 0, c'est-à-dire doit être strictement positif. Donc تكلمنا على des principes نتمنى انهم يكونوا تفهموا باش نقدروا دابا ندوزو لي زيكزارسيس. دابا غادي نخدموا le premier exercice اللي عندنا 8 ديال لي فونكسيون. On va essayer de les attaquer, de déterminer leur domaine de définition. D'accord, donc votre attention s'il vous plaît, ركز معايا مزيان وغيبانوا لك الحوايج اللي نورمالمون اللي خاصك تكون ديجا ضابطهم, غيبانوا لي لاكون والعيوب ديالنا دابا مزيان نخدموا عليهم باش نصلحوهم باش من بعد ان شاء الله ما يكونش عندنا مشكل ونمشيو في قرايتنا مزيان. Alors le premier exemple اللي عندنا f de x égale 4x sur x moins 2. Donc on voit clairement que عندي بسط وعندي مقام. شنو هي لا كونديسيون؟ المقام doit être différent de 0 على بركة الله. Donc, on dit d de f, le domaine de définition de la fonction f égale مرحبا بكل x appartient à r tel que المقام كيف ما كنكتبو وكندير حداه différent de 0. D'accord? Donc هنا كنلقى راسي اون فاس مع واحد المعادله من الدرجه الاولى سهله بزاف. Donc x appartient à r tel que x doit être différent de 2. Donc, les x sont les bienvenus sauf 2. Donc, on dit R كاملة مقبولة ما عدا 2. Donc, كاين هذا التعبير هذا ولكن حنا bien sûr كنحتاجو نعرفو les intervalles. Donc, qu'est-ce qu'on va faire? On va essayer أننا نكتبو على شكل intervalle. ملي كنقول R كاملة إلا 2 بالنسبة لي شنو هي R؟ هي واحد الأعداد على واحد المستقيم من moins l'infini jusqu'à plus l'infini, le 2 quelque part par exemple il est là. Donc ملي كنقول R كاملة إلا 2 إذا هاد 2 هي لا فالور المحرمة على هاد لا فونكسيون, c'est-à-dire كاع لي زيكس اللي قبل من 2 يعني من moins l'infini jusqu'à إلى حدود 2 وما بعد 2 jusqu'à plus l'infini غادي يكونوا نورمالمون مقبولين. دونك دي de f الاولى اللي عندنا tout simplement كنعبروا على هذا الشكل كنقول l'intervalle من moins l'infini حتى 2 je dois le mettre ouvert parce que 2 ما كايناش ouvert كتعني عندنا 2 ما كايناش union mora 2 toujours ouvert j'ai 2 jusqu'à plus l'infini. De cette façon غنكونوا حددنا الدومين ديفينيسيون ديال la première fonction. نتمنى انها تكون واضحه. ندوزو لها سيدي le deuxième exemple f de x égale la racine carrée de x plus 4. هاي حضرت la racine carrée. Donc ملي تحضر la racine carrée كيحضر واحد الشرط كيقول لنا attention ce qui est à l'intérieur de la racine carrée doit être positif يعني supérieur ou égal 0. Attention positif هي supérieur ou égal 0. strictement positif هي supérieur strictement à 0. Donc نفرقوا بين جوج المسائل. Alors عاوتاني encore une fois كنقول d de f égale x appartient à r tel que ce qui est à l'intérieur. Ce qui est à l'intérieur de la racine carrée doit être supérieur ou égal 0. كنلقى راسي en face مع واحد لين ايكواسيون بسيطة de premier degré. Donc كنقول هنايا x appartient à r tel que x doit être supérieur ou égal. Bien sûr si je déplace 4 de l'autre côté normalement غادي تولي عندي moins 4. هي normalement on déplace pas, سمحوا لي normalement باش نحيد 4 راه كنزيدو هنايا moins 4 وفي الطرف الاخر كنزيدو moins 4. علاش كنزيدو هنا moins 4؟ باش تانيلي ليا 4 عندي بلس 4 نحط حداها moins 4 باش يطيروا بجوج وهنا كتبقى واحد عندي moins 4. هي normalement on déplace pas, on ajoute ici moins 4 et ici on ajoute moins 4. Alors donc même معنى x supérieur ou égal moins 4 tout simplement بالنسبه لي زاد باقي ما فهموش لي انترفال moins l'infini plus l'infini سعنوا بهذه الطريقه راها مزيانه. moins 4 elle est là quelque part. قرا هذه بفمك x supérieur ou égal moins 4. donc من moins 4 jusqu'à l'infini هذه هي supérieur ou égal moins 4. علاش درت l'intervalle fermé جيت moins 4 parce que كاينه ou égal. donc ملي كتكون ou égal اذا moins 4 مقبوله. donc هنا d de f tout simplement كنقول من moins 4 jusqu'à plus l'infini. Alors
وصلنا لعمل l'exemple numéro 3. L'exemple numéro 3 عندنا la fonction 7x moins 1 sur x carré moins 1. Donc عندي بسط على مقام. Le principe شنو هو؟ المقام doit être différent de 0. شكون اللي في المقام؟ x carré moins 1. Attention, on a quelque chose de deuxième degré normalement qui doit être différent de 0. Donc normalement qu'est-ce qu'on doit faire? أول حاجة خصنا نفكروا فيها ملي كتكون عندي شي حاجة deuxième degré, les identités remarquables. Quelqu'un qui ne contrôle pas les identités remarquables, il va trouver beaucoup de difficultés à faire les riyadiyat. Attention. Alors, on a le principe de la profil الأول. Bismillah, donc d de f égale x appartient à R tel que x carré moins 1 doit être différent de 0. D'accord? Donc, on a d'abord la condition. سمحوا لي ملي حطيت لا كونديسيون ديال دوزيام دوغري نقول لك ما غنحتاج ايدونتيتي روماركابل. بيان سور غنحتاج ايدونتيتي روماركابل. اش من ايدونتيتي روماركابل بالضبط؟ لا تخوازيام. اش كتقول لا تخوازيام؟ الا كان عندك ا كاري موان بي كاري راه بحال عندك ا موان بي فاكتور ا بلس بي. بمعنى اخر خاص التلميذ يكون عارف على ان ا كاري موان بي كاري سي لا ميم شوز كو ا موان بي فاكتور ا بلس بي. Ça, c'est vraiment très important. Alors, فاش غتنفعني هذه؟ Bien sûr غتنفعني غنكمل d de f ديالي غادي نقول donc d de f égale x appartient à r tel que هاد x carré moins 1 راه بحال عندي 1 au carré. C'est la même chose. Donc كومباري هذه مع هذه غتلقى ان هذه هي هذه. اذا هذه اش غتكون؟ بحال عندي x moins 1 facteur x plus 1 doit être différent de 0. Ça, c'est vraiment très important. حول التعبير ديال x carré moins 1 carré x moins 1 facteur x plus 1. وهنا كاين واحد لو برانسيب في المات. الا قلت لك اودي عندي واحد العددين بغيت نضربهم بعضياتهم ولكن ما بغيتش نلقى زيرو، باش غتنصحني؟ غتقول لي اودي خاصهم بجوجهم يكونوا كيخالفوا زيرو. خاصهم اش؟ خاصهم بجوجهم يكونوا كيخالفوا زيرو. سيتادير tout simplement هنايا x appartient à r tel que x moins 1 doit être différent de 0 et ضروري هاد اي وعقل عليها العام الجاي في لا بروميير ليسون غتقراو عليها et x plus 1 حتى هي doit être différent de 0. بمعنى ان x appartient à r tel que x هنايا معادله بسيطه خصها تكون différent de 1 au même temps le x doit être différent de moins 1. donc اش درنا دابا؟ جبدنا les deux valeurs اللي كيجيبوا لي الزيرو في المقام. دونك سوا 1 سوا موان 1 بجوجهم كيشكلوا خطر على هاد لا فونكسيون وبجوجهم كيجيبوا لي الزيرو في المقام. اذا بجوجهم غادي نجري عليهم نحيدهم. دونك هنا تو سامبلومون شنو هو الدومين ديفينيسيون؟ مرحبا بار كامله ما عدا لي دو فالور موان 1 اي 1. هادو ما خاصهمش يكونوا عندي في الدومين دو ديفينيسيون. اش كيعني هذا الوليدات؟ كيعني هذا انني خصني عاوتاني نفهم شنو هو الانترفال اللي غنكتب. انا كنأكد على لي زانترفال باسكو مهمين بزاف في البكالوريا. موان لانفيني بلس لانفيني لو موان 1 الي لا لو 1 الي لا. اذا بالنسبه لينا حنا هاد لي دو فالور هما اللي كيشكلوا لينا المشكل. هاد موان 1 و 1 ما معنى هما كيشكلوا المشكل؟ اذا بوحدهم اللي خصنا نجريو عليهم. اذا ما معنى بوحدهم خصنا نجريو؟ اذا مرحبا من موان لانفيني جوسكا موان 1 ولا افون موان 1. وما ننساش الاعداد اللي كاينه ما بين موان 1 و 1 وما ننساش الاعداد اللي مورا ال 1. اذا شحال عندي الانترفال نورمالمون 3 بارتي. دونك شنو هما؟ موان لانفيني موان 1 اوفر باسكو ديفيرون union moins 1 1 union 1 plus l'infini. Donc هادو هما الدومين de définition de la fonction numéro 3. J'espère أنها تكون واضحة. وصلنا لمثال la fonction numéro 4. La fonction numéro 4 عندي بسط على مقام والمقام فيه لا راسين. Donc attention. بسط على المقام والمقام فيه لا راسين. Donc كيفاش غندير هاد التحرير هادي؟ Donc je dois respecter la condition ديال المقام et je dois respecter la condition de la racine. باش نخرج من باب واسع tout simplement ce qui est à l'intérieur de la racine carrée doit être supérieur strictement à 0. يعني
المهم في حنا ملي كنشوفوا لا راسين اش كنقولوا لي فوس لا راسين خصو يكون سيبيريور او ايغال زيرو. دابا ملي كتكون لا راسين في المقام اتونسيون لا راسين والمقام دونك الزيرو ما خصوش يكون في المقام دونك كنقولوا سيبيريور وليو انني نقول سيبيريور او ايغال زيرو كنقول تو سامبلومون سيبيريور ستريكتومون ا زيرو بهذا الشكل كنرضي لا راسين كاري وكنرضي المقام. اذا غادي نقول هنايا دي دو اف تو سامبلومون دي دو اف ايغال x appartient à R tel que ce qui est à l'intérieur de la racine carrée qui est dans le doit être supérieur strictement à 0. Donc, je vais dire que je 0. Donc, x appartient à R tel que x supérieur strictement à 1. Donc, même x supérieur strictement à 1, tout simplement, à moins l'infini, à plus l'infini, à le 1, elle est là. Supérieur strictement à 1, كتعني ليا تو سامبلومون ان ما كاينش كاين من موراه مباشره من موراه. اذا شنو هو الانترفال اللي يكون عندنا ديال اف هنايا هذا الرابعه سي ان اوفير بلس لانفيني داكوغ. لحقاش الان الا خليناه داخل غيسبب لنا مشكل في المقام وغيجيب لنا زيرو حنا ما باغيينش الزيرو في المقام لحقاش المقام خصو يخالف زيرو. الوغ maintenant, je vais passer à la fonction numéro 5. La fonction numéro 5, on dit x carré moins 5x plus 6. Je n'ai pas de définition. Ou je n'ai la condition. Je n'ai pas de condition. Bien sûr, je n'ai pas une condition. Parce que je n'ai pas la racine carrée ou je n'ai pas le maqam. Il faut que la racine carrée. وغيب المقام مباشرة بدون تشاور كتجي وكتكتب مباشرة دي دو اف سي ار parce que on n'a pas le maqam, on n'a pas la racine. Donc, de mon définition, c'est R. وملي كنقول R bien sûr اش كنقصد بها من moins l'infini jusqu'à plus l'infini. Donc هذا domaine de définition de la fonction numéro 5. Donc نوصيك اذا كانت عندك une fonction ما فيهاش لا راسين كاري ما فيهاش المقام مباشره domaine de définition كيكون هو R. D'accord. Le sixième exemple on a بسط على مقام bien sûr المقام خصو يكون كيخالف زيرو. شنو هو جديد هنا هو ان عندك في المقام دوزيام دوغري ولكن ماشي ايدونتيتي روماركابل بحال قبيله. دوزيام دوغري ما تنفعكش فيها ليدونتيتي روماركابل. شكون اللي غينفعك فيها؟ تذكر معي لا لوسون ديال هذا العام دلتا شي حاجه اللي هي تري امبورطونس بالنسبه للرياضيات خاصك تكون دلتا. دونك رد البال اخويا الله يرضي عليك واختي الله يرضي على بنيتي ردوا البال في هذا الشيء. الوغ بسم الله. دونك دي دو اف ديال لا فونكسيون نيميرو 6 غادي نقول انا سيدي مرحبا بكل اكس ابارتيان ا ار tel que المقام اللي عندنا اللي هو x carré moins 5x plus 6 doit être différent de 0. هنا كنعرف بعدا التلميذ ملي قال كيفهم لي برانسيپ كيجي اول حاجه كيكتب لا كونديسيون. ماشي قبل ما نكتب لا كونديسيون نخمم في السطر الخامس ولا السادس، نو نخمم في السطر اللي انا فيه نكتب لا كونديسيون. بان لي مقام المقام خصو يخالف زيرو. داكشي الاخر غنشوف واش غنديروا ليه حنفيه الله. دونك هادشي الاخر اللي بقى عندنا بقات عندنا بحال ما بقات عندنا واحد ليكواسيون de deuxième degré. L'équation de deuxième degré اللي ما كتحلش الايدونتيتي روماركابل كنعيطوا لدلتا. شنو هو دلتا؟ دلتا تو سامبلومون درتو هذا العام في الدرس. دلتا سي بي كاري موان 4 AC. دونك دلتا هو بمثابه واحد العدد. اذا كان ذاك العدد موجب كنعرف ان المعادله عندها جوج ديال الحلول. اذا كان موجب قطعا بيان سور. اذا كان ذاك العدد ايكال زيرو كنعرف ان المعادله عندها حل واحد. وإلا كانت دلتا صغر من زيرو كنعرف ان المعادله ما عندها حتى شي حل يعني ما كتنعدمش نهائيا. دونك هنا حنا بغينا نشوفوا امتى كتنعدم اكس كاري موان 5 اكس بلس 6 امتى كتعطينا ان زيرو باش دوك الاعداد اللي كيجيبوا لي الزيرو نجري عليهم لحقاش غيسببوا لي مشكل في المقام. فهمتوا اش بغينا نديروا؟ بحال بدنا نديروا العكس ديال ليكواسيون. دونك اون فا كالكولي دلتا بور كونيتر لو نومبر دو سوليسيون دو سيت ايكواسيون. دونك دلتا شنو هي؟ سي بي كاري موان 4 AC. شنو هي بي؟ هو اللي مضروب في اكس يعني هي موان 5 كناخذها بالاشاره ديالها. شنو هي ا؟ هي مضروب في اكس كاري. فاش نضرب اكس كاري هنا في واحد. وشنو هي سي؟ هي اللي كتبقى بوحدها هي 6. دونك ا هي مضروب في اكس كاري، بي هي اللي مضروبه في اكس والسي هي اللي بوحدها. دونك بي هي موان 5. دونك جو في كالكولي موان 5. لاحظ معايا بما انني عندي لو موان استعملت لي بارونتيز. موان 4 ا هي 1 و سي هي 6. دونك il vaut mieux تحسب دلتا دو سيت فاسون بهذه الطريقه باش ما تقطعش. سيتادير اش عندي موان 5 على بويسونس 2 كنعرفوا ان الموان مع الكاري غيمشي. دونك سي 25 موان 4 فوا 1 سي موان 4 موان 4 فوا 6 سي موان 24. دونك دلتا ايكال 1. تيان on a un delta qui est strictement positif. ملي كتكون دلتا بوزيتيف شحال عندي من سوليسيون؟ 2 الا عقلتوا عليهم x1 و x2. كيفاش كنحسبوا x1؟
Alors x1 c'est moins b moins la racine de delta sur 2a. Ou x2 شنو هو moins b plus la racine de delta sur 2a. هادشي نورمالمون خصو يكون كيجري في يديك. الوغ الفرق بيناتهم هنايا الموان وهنايا البلوس. الوغ موان بي اصلا بي هي موان 5 مع الموان هي 5 موان لا راسين ديال دلتا سدير لا راسين ديال 1 راه هي 1 sur 2 fois a. a هي 1 donc 2 fois 1 c'est 2. اذا 5 moins 1 c'est 4 sur 2 هي 2. وهنايا نعم سيدي عاوتاني موان بي بي هي موان 5 مع داك الموان هي ولات هي 5 بلوس لا راسين ديال دلتا اذا بلوس 1 sur 2 fois a اذا sur 2. إذا 6 sur 2 هي شحال؟ هي 3. إذا عندي deux valeurs qui vont causer un problème في المقام ديال la fonction 2 sur 3 خاصني ما ندورش بهم خاصني نجري عليهم. إذا هنا كيبان ça se voit clair على أن d de f ديال cette fonction هي r كاملة ما عدا les deux valeurs 2 et 3. وهنا عاوتاني ما خصوش يكون عندي مشكل. ما معنى r كاملة ما عدا les deux valeurs؟ donc ها moins l'infini ها plus l'infini ها 2 وهاد 3 هاد 2 وهاد 3 هما اللي فيهم مشكل ما عندي ما ندير بهم. دونك جميع الاعداد ما عدا 2 et 3 elles sont les bienvenus. دونك من موان لانفيني فrontière ديال 2 من هنا وما ننساش لي نومبر كاين ما بين 2 و 3 باسكو كاينه بزاف الاعداد ما بين 2 و 3 و après 3 bien sûr jusqu'à plus l'infini. donc domaine de définition de la fonction numéro 6 هو هذا. Donc, pardon, ici, normalement, moins l'infini qui compte ouvert jusqu'à 2, union, même 2 et 3, bien sûr, c'est compte ouvert, union 3 plus l'infini. D'accord? Donc, là, dans la définition de la fonction numéro 6. J'espère bien qu'on a l'exemple. Nous allons l'exemple numéro 7. L'exemple numéro 7, bien sûr هاد لي زيكزومبل راني عازلهم باش نوريكم شي حالات تقدروا تطيحوا فيهم. اف دو اكس عندي باسطو مقام والمقام فيه لا راسين كاري. اونكور اون فوا تقول لي ايوا صافي راه بحال هادي سكي ا لانتيريور ديال لا راسين كاري اللي كاين في المقام خصو يكون سيبيريور ستريكتومون ا زيرو. غنقول لك انت مريقل عندك الحق. بسم الله تبع معايا الفيلم. الوغ دي دو اف ايكال اكس appartient à R. شنو هي لا كونديسيون اللي كنكونوا في هذه الحاله؟ Ce qui est à l'intérieur de la racine carrée, le maqam doit être supérieur strictement à 0. Donc x carré plus 1, c'est supérieur strictement à 0. Donc x appartient à R, tel que x carré doit être supérieur strictement à moins 1. Et le carré, je ne sais pas le carré. Le carré il est toujours positif, quel que soit x. Ou x ou ناقص 1000 milliards. Mais quand le carré, quelque chose est positif. Donc le carré il est toujours positif. حنا بغينا الكاري كبر من موان 1 راه توجور الكاري كبر من موان 1 راه الكاري توجور سيبيريور او ايكال 0 ما عمر الكاري ما كيكون تحت من 0. اذا كيلكو سوا كيف ما بغى يكون اكس وسط ار من موان فيه حتى بلس لانفيني بقى تعزل في لي زيكس حتى تعيا ورفعهم من الكاري ديما غيعطيك شي حاجه اللي هي سيبيريور او ايكال 0. اذا اش بغيتي راه كاع لي زيكس ما غيعمرهم ما غيطيحوا لك يعطيوك شي حاجه قل من موان 1. داكوغ دونك هذه كتسمى ان كونديسيون فيريفي. دونك ردوا البال بارفوا نقدروا نكتبوا شي كونديسيون حنا بغينا هاد لا كونديسيون وهاد لا كونديسيون الي توجور رياليزابل. دائما الي رياليزابل ملي كنقول توجور سيتادير كيل كو سوا اكس ابارتيان ا ار ما كاينش شي ولد المراه وسط ار غيسبب لك مشكل هنا. دونك هنا تو سامبلومون كنسميوها ان كونديسيون توجور فيريفي ولا شرط دائما متحقق. دونك هاد لا كونديسيون توجور فيريفي. دونك دومين دو ديفينيسيون تو سامبلومون ما كاينش شي عدد وسط ار غيشكل لنا مشكل. اذا مرحبا بوليدات ار كاملين. اذا من موان لانفيني بلوس لانفيني. داكوغ وبقى لنا المثال الاخير اللي هو ليكزومبل نيميرو 8. غندوزو ليه دابا مع سيدي غادي نسلخو بابا حتى هويا ما عندناش فيه مشكل. الوغ اف دو اكس سي كوا اف دو اكس سي لا راسين كاري دو اكس بلوس 1 sur x moins 1. دونك هنا on a mélangé un petit peu. On a deux conditions. Pour la première fois, on a deux conditions. Allez, je vous le attention, si on a une condition, on pose cette condition. Si on a deux conditions, on pose ces deux conditions. Si on a trois conditions, on pose ces trois conditions. Donc, قد ما عندي les conditions, قد ما كنكتب مع راسي وما كنخافش من هادشي. Alors, على بركة الله. Donc هنايا d de f
égale x appartient à R tel que عندي la racine carrée هذا وسط la racine carrée doit être supérieur ou égal à 0. هذه ما فيهاش تهضروا اتفقنا عليها سي بيان. عندي une deuxième condition عندي مقام A. المقام اللي عندي هو x moins 1 doit être différent de 0. دونك ما نتخاف ما ندهش من هذا الشيء دونك استعمل دو كونديسيون. غادي نتما لي مع لي دو كونديسيون وديما غنبقاو غاديين كنقلبوا على اكس ولا في الاخر نوصلوا لاكس. الوغ ايغال x appartient à R tel que هنا ما عندك ما تبدل واصل x supérieur ou égal 0. Et la deuxième condition dit x moins 1 doit être différent de 0. غادي نترجموها نقولوا donc x doit être différent de 1 parce que on a déplacé le moins 1 لجهه اخرى ولا 1. Alors d'abord كيفاش غنديروا مع هادشي les x qui sont acceptés par cette fonction هما les x اللي كيحترموا هاد لي دو كونديسيون. شنو هما الاعداد اللي كيحترموا هاد لي دو كونديسيون؟ خاصهم اول حاجه يكونوا كبر من زيرو وخاصهم ما يساويوش واحد. دونك كيفاش غادي نفكوا هاد الحريره هادي؟ تبع معايا فيلم مزيان. دائما سي تري امبورطون هادشي بزاف بالنسبه للبكالوريا. مزيان دابا بدا الايقاع كيرتفع شي شويه وهادشي في صالحكم. دونك ملي كيكون عندك دو كونديسيون وحده فيها سوبيريور وحده فيها ديفيرونت بدا بسوبيريور وفي الطريق اللي لقيتي ديك الديفيرونت نقصها وكمل طريقك. بمعنى اخر بغيت دماغك يفهم الامور بهذا الشكل. دونك ها هي موان لانفيني عند سيدي ها هي بلس لانفيني ها لو زيرو الي او ميليو ها لو 1 جا من بعد الزيرو. دونك كيس كو جو في ماتنون جو كومونس بار لا كونديسيون فيها سوبيريور او ايغال. بسم الله سوبيريور او ايغال اذا غادي نسد على زيرو وغنبدا راني غادي سوبيريور او ايغال. في الطريق بحال اللي واقف لك شغل يقول لك عندك لا فالور واحد انت اش غدير تقول لي اسمح لي هاني ضربت لا فالور واحد غنقصها مي غنكمل طريقي. دونك شنو هو الانترفال اللي عندي هنايا؟ tout simplement le x que je cherche doit être supérieur ou égal 0 mais elle doit être différent de 1. donc هاني éviter le 1 c'est-à-dire on a dit l'intervalle 0 1 ouvert union 1 ouvert jusqu'à plus l'infini. donc هذا domaine de définition de la fonction numéro 8. j'espère bien ان هاد لي 8 exemples يكونوا حركوا فينا شي مسائل وفهمونا شي دي زاستيس على دومين دو ديفينيسيون ديال لي فونكسيون. ما نعاودش ليكم سي فريمون تري تري امبورطون دومين ديفينيسيون واول حاجه خصنا نبداو بها في لي فونكسيون دومين ديفينيسيون اللي عليه كنبنيو ليتود دو فونكسيون ديالنا. داكور دونك جو vous souhaite bon courage, je vous souhaite bonne continuation. N'hésitez pas à prendre la feuille et le stylo et de refaire les exemples qu'on a fait maintenant et à la prochaine inchallah. Bye bye.